عليكم ومرحبا بكم معايا في هذا الفيديو جديد في قناتكم ابروندر افيك سيهام. اذا كيف ما كتشوفوا معايا اليوم غادي نخدموا درس كيتعلق بلا كونجوغيزون لو فيتور سامبل دو لانديكاتيف دي فيرب اوزيوال. يعني غادي نشوفوا ان شاء الله المستقبل البسيط، يعني منين كنبغي نعبر على شي حاجه عاد غادي تجي في المستقبل. ديجا كنا شفنا لو بريزون، شفنا لامبيراتيف، دابا غادي نشوفوا لو فيتور سامبل de l'indicatif des verbes usuels, ça veut dire des verbes اللي كيستعملوا بكثرة qu'on utilise souvent. Voilà, غادي نبداو ان شاء الله j'observe et je découvre وغادي نبدا كنشرحها لكم ان شاء الله. Le grand-père dit à son fils: demain nous irons au champ. Je te montrerai d'abord comment planter des arbres. Nous prendrons ensuite notre repas au bord de la rivière. Nous finirons notre journée par une petite promenade dans le bois. Alors, le grand-père est né. الجد كيقول الحفيد ديالو غدا، يعني دوما هي غدا ان شاء الله nous irons au champ، نمشيو للحقل. Je te montrerai d'abord comment planter des arbres، يعني قال له غادي نوريك وغادي نعلمك كيفاش كنزرعوا les arbres، يعني الاشجار. Nous prendrons ensuite notre repas au bord de la rivière، يعني غادي نمشيو ناخدو من بعد هادشي لو غوبا ديالنا، يعني الغدا ولا الوجبه ديالنا قرب البحيره. نو فينيرون نوتر جورني باغ اون بتيت بروموناد دون لو بوا، وغادي نكملو النهار ديالنا بخرجه زوينه ولا اون بتيت بروموناد، يعني نزهه صغيره في حدا الخشب. Alors combien y a-t-il de phrases dans ce texte؟ يعني شحال عندي من فراز في هذا التكست هذا. فوالا انا كاتبه لي ريبونس هنايا غادي نقراهم لكم. قالك شحال عندنا من فراز في هذا التكست؟ عندنا 5 فراز. دونك نقولوا لو تكست est composé de 5 phrases. ديما كنقول لكم لا فراز commence par la majuscule et se termine par le point. ياك relève les verbes conjugués dans le texte، يعني غادي نستخرجوا les verbes اللي مصرفين في هذا التكست. الوغ عندنا هادو اللي كاتبينهم بالحمر هادو دي فيرب، وعندنا واحد لو فيرب اخر اللي هو دي، حيت هما ما قالولناش لي فيرب غير اللي مصرفين في لو فيتور، قالوا لنا لي فيرب كونجوغي، يعني الافعال اللي مصرفه كلها. الوغ هما دي، عندي ايغون جاي قبل من هانو، عندي مونتري، عندي بطبيعه الحال بروندرون، ما غاديش نقول لهم بلونتي لان هذا لو فيرب ما مصرفش الي ان انفينيتيف. عندي فينيرون. فوالا هادو هما لي فيرب اللي عندنا في هذا لو تكست هذا. دونك غنقول لهم لي فيرب كونجوغي دون لو تكست سون دي، ايرون، مونتري، بروندرون اي فينيرون. صافي هادو هما لي فيرب اللي مصرفين. 3 قالوا لنا les actions indiquées par ces verbes renvoient-ils au passé, au présent ou là au futur. Alors هاد لي فيرب اللي هما en rouge هما مصرفين في لو فيتور، يعني اصلا عندنا هذاك هذيك ليكسبرسيون دوما اللي كدلينا على لو فيتور. دوما كتعني غدا، دونك ملي تنقول لك غدا اوتوماتيكمون لو فيرب اللي غادي يجيو من مورا هذيك ليكسبرسيون غادي يكونوا او فيتور، يعني غدا غادي نمشيو للبلاصه الفلانيه، غدا غادي نديروا الحاجه الفلانيه. داكوغ، دونك غادي نقول لهم les actions indiquées par ces verbes sont au futur. Voilà هذا هو la réponse ديال هاد la question هادي. Je manipule et je comprends. Quel est l'infinitif des verbes en rouge dans le texte؟ هاد les verbes اللي هما en rouge هما عندنا iront، عندنا montrerai، عندنا prendront وعندنا finiront. هاد les verbes هادو شنو هو الانفينيتيف ديالو، يعني الاصل ديال هاد les verbes. iront c'est le verbe aller. Montrerai c'est le verbe montrer. Prendront c'est le verbe prendre. Finiront est le verbe finir. هادو هما l'infinitif ديال هاد les verbes هادو. Alors à quel temps ces verbes sont-ils conjugués؟ يعني هاد les verbes هادو فين مصرفين au futur. Donc نقول لهم ces verbes sont conjugués au futur simple de l'indicatif، يعني في المستقبل البسيط ديال le mode de l'indicatif. Voilà. Alors après on entoure dans le texte les terminaisons du futur simple des verbes soulignés.
يعني غادي ندورو في التكست لي تيرمينيزون ديال فيتور سامبل. لي تيرمينيزون عندي هنايا ار او ان اس، هنايا ار اي، هنايا ار او ان اس، هنايا ار او ان اس. داكوغ. الا لاحظتوا دائما الفيتور سامبل تيكون معروف بديك ار في الاخر. اي فيرب بغيت نصرفو في الفيتور سامبل تيكون فيه ديك ار في الاخر. Complète le tableau suivant par les terminaisons du futur. Pardon. Alors, les terminaisons du futur, rarement مكتوبين أصلا je retiens. Donc, RAI, RAS, RA, RONS, REZ, RONT. Yak. Monsieur d'abord, je retiens. Quand on parle d'une action qui va se passer dans l'avenir, on utilise le futur. يعني ملي تنبغيو نعبروا ولا نهضروا على واحد الحاجه اللي عاد غادي توقع في لافونير، يعني في المستقبل، كنستعملوا le futur simple. Les terminaisons du futur simple de l'indicatif sont les mêmes pour tous les verbes. يعني les verbes كاملين ديال اي جروب كما كان هادو هما les terminaisons ديالهم RAI, RAS, RA, RONS, REZ, RONT. وهنا يعطونا des exemples: le verbe manger, le verbe finir et le verbe prendre. خداو لينا من كل groupe un verbe. Le verbe manger c'est un verbe du premier groupe. Finir c'est un verbe du deuxième groupe et prendre du troisième groupe. Voilà, صرفوهم لينا في les pronoms personnels sujets كاملين. Je mangerai, tu mangeras, il ou la elle mangera, nous mangerons avec RONS, vous mangerez avec REZ, il ou la elle mangeront RONT. بالنسبة le verbe finir حتى هو la même chose. Je finirai, tu finiras, il finira, nous finirons, vous finirez, ils finiront. Le verbe باش نصرفو في le futur simple تنخليه à l'infinitif ديالو بهذيك او ار ديالو اولا باي ار ديالو، وكنزيد عليه لي تيرمينيزون هما هادو اي، اس، او ان اس، او زد، او ان تي. صافي باش توضح لكم المعلوم، توضح لكم الصوره. Alors prendre, je prendrai, tu prendras, il prendra, nous prendrons, vous prendrez, ils prendront. الا لاحظتوا هنايا prendre حيدت لي غير او وزدت عليه لي تيرمينيزون، وهادشي تيصلح لي فيرب اللي كيتسالاو ب او. صافي prendre, perdre الى اخره. لا بلوبار حيت هاد الفيتور سامبل لي فيرب ديال بروميي جروب و دوزيام جروب عندهم القاعده ديالهم اللي هي هادي، قلت انهم كنخليوهم في لافينيتيف ديالهم وتنزيدوا عليهم هاد لي تيرمينيزون. لي فيرب ديال تروازيام جروب تيكونوا فيهم دي زيكسيبسيون، تيكونوا فيهم شي حاجات المهم تيكونوا صعاب شي شويه. صافي نمشيو دابا جو مونطرين. Relie par une flèche chaque sujet au verbe qui lui correspond. Alors je, tu, il, elle, nous, vous et il avec S. هنا عطاوني donnerai، هنايا verrai، finiront، partira، devra، viendront. داكوغ. الوغ هنايا غادي نغوليوهم على حساب لي تيرمينيزون. جو كتمشي معها اي ياك، دونك هذه هي اللي تصلح ليها. سمحوا لي هنا راه كاينين بزاف ديال الاخطاء، انا غادي نحاول نكتبهم لكم هنا لان عندي الكتاب شويه قديم. جو غادي نقول لها فيغي. صافي. tu devras as ياك، دونك tu devras. elle كتمشي معها ا، دونك كنقولوا elle partira ياك. nous كتمشي معها ons، دونك غادي نقول لهم nous viendrons، c'est le verbe venir. vous كتمشي مع ez، غادي نقولوا vous donnerez. il avec s كتمشي مع ont finiront. فوالا نتوما ديك الساعه غادي تصلوهم على حساب هادشي اللي كتبت لكم. complète par les terminaisons du futur qui conviennent. nous plante، شنو غادي نزيد لها RONS. هنا راه كاين الاخطاء دونك كنكتب لكم هنايا. les enfants prendre، شنو غادي نزيد لها RONT. هذا هو la terminaison. les enfants prendront. il finit
شنو غندير لها حتى هي RONT. Le paysan partira. RA. Je m'évalue, barre l'intrus. Je marcherai, nous agirons, tu viens, vous devrez. Alors هاد لي فيرب مصرفين في الفيتور من غير هذا. venir مصرف في الباسي في البريزون، دونك غنضربوا عليه هو الداخل، جمله الداخله يعني ما عندهاش علاقه بداك المجموعه. elles finiront, nous donnerons, tu as dit, j'arriverai. tu as dit هي اللي ما عندهاش علاقه حيت مصرف في الباسي كومبوزي. et là il sera, nous regarderons, vous mettrez. donc ها هو l'intrus هو et là c'est le verbe avoir مصرف في le présent. conjugue les verbes entre parenthèses au futur simple. ces actions هذه بحال عندي il rendre غنقولها rendront. قلت كنحيد وكندير la terminaison ONT. vous prendrez نحيد وندير هكا ندير EZ. لو فيرب aller خصنا نحفظوه، غنحاول نخليه لكم مكتوب في الشاشه لانه هو خصو يتحفظ بار كور. دونك تنقول ليه j'irai. tu verbe mettre غادي نقول tu mettras ياك. nous le verbe devoir غادي نقول nous devrons. فوالا بحال هكا غادي يجيني. فوالا مي شيغ زاليف، نتمنى انكم تكونوا فهمتوا مزيان معايا لو كور دو جوردوي. نضرب لكم موعد ان شاء الله للفيديو الجاي. ما تنساوش خليو لايك للفيديو هكذا باش تزيدوا تشجعوني اكثر ونعرف ان الشرح ديالي تيعجبكم، ونتمنى لكم التوفيق. او ريفوار مي شيغ زاليف.